اینک باز یک رقابت با حضور پهلوان تاجیکستان سامان محمدبکوف برای رسیدن به رقابت نهایی برای به دست آوردن نشانی برنجی. سامان محمدبکوف از سمت چپ تصویرهای ما با جدوگی کبود هست. او در برابر حریف از کشور فدراسیای روسیه کازبک نگوچف رقابت میکند. کازبک نگوچف در رقابت چهار یک نهایی در برابر لاشا شودتواشویلی بازنده شد. در گلدن سکو خیلی شایسته هنرنمایی کرد. از این برمیآید که این ورزشکار 21 ساله فدراسیای روسیه در حال فرم ایدئالی یا معمولی خوب داشتن قرار دارد، ولی با وجود این لاشا شودتواشویلی با قدرت و اعتمادی تا مبارزه برد و در گلدن سکو پیروز شد. اکنون یعنی قدرتی زیادتر صرف کرد، یعنی قوای زیادتر در مرحله چهار یک نهایی کازبک نگوچف صرف کرد و در چهار یک نهایی باشد سامان محمدبکوف در برابر حکمت الله تورایف در مدت 27 ثانیه با امتیازی کامل یا ایپون مغلوب شده بود. یعنی سامان قوای کمتر صرف کرده است، ولی این تا کجا نقش داشته میتواند برای رسیدن به رقابت های منبعده هم برای سامان و هم برای حریف او این رو وقت نشان خواهد داد. از مسافه دور اجرای اصول معمولی سراپا هم از لب هم پایزنی برای سامان خوب است، چون پایهای دراز دارد. ولی ببینید چگونه ورزشکاری روس فوراً با همون اوساتوگاری که یکی از حلقه‌های معمولی لب هست فوراً اجرای اصول میکند. در بخش کار در زمین برای خفه کردن شانس خوب دارد سامان محمدبکوف، ولی داور من میکند، چون موقع قپیدن رو از نزدیک مشاهده میکرد و میدید که شاید حاجت به دوام دادن در آن رقابت نباشد. به همین ترتیب آزمایی ادامه می‌یابد. روی سامان همینجا مصلحت می‌دهد که باید یکم شده چنگ به گریبان حریف بزند، یکم شده باید اجرای اصول کند، یعنی نگذارد که حریف اولین شده اجرا کننده اصول باشد. با تکنیکا یا همون شیوه مبارزه با پای یا همون هشیو است. قدرت فیزیکی سامان خوب است، اما در عین اجرای فنی تکنیکی چندان عملش شایسته به نظر نمی‌رسد. اجرای سریع همون حلق‌های گوناگون به تعبیر میتواند در استعداد سامان مؤثر باشد. با وجود یعنی که مربی میگوید باید از بالا قپید یا از بالا گرفت، ولی سامان با این شیوه مبارزه نمود. یعنی خودی ورزشگری مبارز در عین رقابت خودش احساس میکند که از کجای حریف بقپد، از کجا چنگ بیاندازد، چگونه حلق یا همون اصول های پرتابی را اجرا کند، چون که خودی ورزشگری که مبارزه میکند همون احساس میکند که قدرت و توان حریفش تا کجا هست و تا کجا در برابر او میتوان از جزئیات فنی یا تکنیکی استفاده کرد. و به همین ترتیب سامان محمدبکوف در این رقابت ببینید به چه شکل و شیوه مبارزه میکند. گفته های مربی را کمتر در عمل تطبیق میکند و همون حلقی که سامان میل اجرا کردن داشت خلاف قاعده بود. از این خاطر یک کارت زرد جزا به سامان محمدبکوف از نظر شیده ها نتیجه برابر است. مسافه نزدیک همه وقت میتواند احساس خطر داشته باشد. سامان هم قدرت فیزیکی تر دارد، میتواند در هر حالت ضد حمله به حریف داشته باشد.
шавад ки Сомон Маҳмадбеков варзишгари бо таҷрибатар аст нисбат ба ҳариф ва варзишгари навкор қудрату тавони физикӣ хуб дорад, вале аз лиҳози фаннӣ наметавонад кореро дар баробари бо таҷрибаҳо анҷом диҳад. вақти асосӣ ба анҷом мерасад, дигар аз сароко бояд мубориза барад. аз симо ё аз сурати варзишгарон эҳсос мешавад ки ҳарду ҳам хеле ҷавон ҳастанд. варзишгароне ки дар миёни бузургсолон рақобат мекунанд. чанде қабл Казбек Нагучев бо ҳарифи 29 ё 30 солаи худ Лаша Шавдатбахшвили то муддати 12 дақиқа қариб мубориза буд. вале бо Сомон Маҳмадбеков ҳам ба голден ско мерасад. бинем дар ин ҷо чӣ иттифоқ меафтад. вале дар рақобати гузашта бо додани як имтиёз ноком шуд ё таслими ҳариф шуд. вале дар ин рақобат акнун ба назар мерасад ки ҳарду ҳам варзишкорони партовкор чандон ба назар намерасад. иҷрои усули Учимата ва заре ҳаст ё не? Коучига ба самти чап ҳамин шеваи мубориза бурдҳо ба Сомон имтиёз овардааст, вале дар ин рақобат қариб буд. яъне агар дасти ҳарифро контрол мекард, эҳтимол дошт ки дар ин ҷо ҳам муваффақ шавад. ҳамин рақобат имрӯз агар бо муваффақият ба анҷом бирасад, умеди дарёфти медал ҳанӯз аз байн нарафтааст барои ҳаводорону алоқамандони ҷудои тоҷик. дуюмин корди зарди ҷазо ба Казбек Нагучев. Сомон Маҳмадбеков аз лиҳози оне ки ҳарифаш ду корди зард дорад пешсаф аст ва ҳамчунин иҷрокунандаи усул худи Сомон Маҳмадбеков мешавад ва ин ҳам метавон гуфт ки афзалият хоҳад дошт барои Сомон Маҳмадбеков. эҳсоси хастагии Казбек Нагучев зиёдтар мешуд. ба ҳамин тартиб довар ҳам инро эҳсос кард. як корди зарди ҷазои дигар ва Хансу Кӯмаке бо сабаби камкорӣ ба ҳамин тартиб Сомон Маҳмадбеков дар марҳилаи ниҳоии рақобатҳо ин шон барои ба даст овардани нишони биринҷӣ талош мекунад. яъне умеди ба даст овардани нишони биринҷӣ аз Гранд Слам, дуюмин нишони биринҷӣ хоҳад буд барои Сомон Маҳмадбеков. ва рақобати марҳилаи ниманиҳоӣ дар дастаи вазни 73 килограммро тамошо кунем дӯстони азиз ва баъд аз он хайру хуш кунем. яъне бубинем кадоме аз ин чеҳраҳо шоиста ҳунарнамоӣ мекунанд.